براگهاندنا مزگینیا رزگارکردنا باجارê Kobanê Rojavayê Kurdistanê kêfxweşiyeke mezin xiste dilê hemû Kurdan de li her deverekî li cîhanê. Penaberên Rojavayê Kurdistanê kêfxweşiya xwe dane diyarkirin, bildarxistina ahingan lê çend kampên Herêma Kurdistanê. û li kampa Kewrgoskê ya penaberên Rojavayê Kurdistanê îro rêxistina Partî Demokratîk Kurdistan Sûriya ahingek lê darxist û pişahî û dîlan û helbestan ev ahing birê veçû. ام هاتنا جبر تحرير كوباني وبأمري ساروكي ما هو بيشمرقي قحرمان كوستاندن كوباني وهو رزقار كرين ام قالكي سوباسيا ساروكي خود كر ام قالكي ساريخو الشهيدي كوباني ويا كرد كردستاني هر چار بارتي كردستاني را ام طوينن ويا سوري را ويا حمو درارا كيف خوشين ام هاتنا في حفله جبو سركتنا كوباني وجبو ملتي ما كرد كردستان وهر بارتي كردستاني وجبو مسعود برزاني وجبو پشمرگه ما بچه‌گری احتفالی جبوتنا و پشمرگه کوبانی رزگار کرنا و ام گلکی که خوش نو احتفال عمل ویدرش بوتنا پشمرگه روجاوا گوی افرو که وید شهید کوین و پشمرگه کردستان گوچل کوبانی شهید کوین وش گلکی جای اهل کوبانی ام تحفال شهید کن و ام گلکی مسعود برزانی راسید کن و ام جا شهیدنا Operasyona rizgarkirina bajarê Kobanê bi yekrêziya Kurdan hate kirin. û ji ber vê yekê jî xelkê Rojavayê Kurdistanê ku li Herêma Kurdistanê dimînin dibêjin ku heger yekrêziya gelê Kurd nebe wê Kobanêke din dubare bibe. Ji bo car dîl Kobanê دوباره نبیل باجارن دی کرداجی دوی قوتی که هفته به نام انجمن نشتمانی کردی سوریا دا و تفدا میدا کاربن بریاریا دو که خالد و یا عسکری جیب بکن جو کرد کاربن بروانیا خو بکن الهمی باجار و همی مناطقی که افداعش هجومی الهمی مناطق کردی بکن هم کوبانی ثانی آرمانجا راستی افجمت خواستن ایرو پیمانا دو که بجی وری کرن جبر ایرو تخیا کرن کوری کرزیا کردان نبی و این کاربن باجار مورد نپاراستن هێژای گوتنەیە ku piştî derbasbûna pêşmergeyên Kurdistanê bo xaka Kobanê hevsengiya şer hata guhertin û ev yek bû sedema rizgarkirina bajarê Kobanê. Ahingên penaberên Rojavayê Kurdistanê bi rizgarkirina Kobanê berdewam in. Lê bi nêrîna wan ahinga mezin ew a rojavagerana welat. Giyana Ramadan, Zagros TV, Kampa Kewrgosk.